وکرم گروپ ایں، پدا تھیٹر، ڈرامہ، فلم، اے درائیں سلسلہ۔ تو اے وقت ءِ سامرا اگر چارگ بی، اے درستانی پشتا یک اسٹوری، قصہ اے۔ و قصہ واقعات ءَ گوں خوبصورتیں لفظاں گوں، خوبصورتیں بیان ءَ گوں پدر و ظاہر کنگ۔ تو لازم آئی توکا یک انٹرٹینمنٹ، وشی ہمراہی ءَ یک کلوہ پیغامے ہم استیں، اگاں تھیٹر ءِ و ڈرامہ ءِ حوالہ۔ شرپدار، مروچی ما ہمے مجلس ءَ ہمے موضوع سرا کنیں۔ مئے گوما دو نامداریں ازمکار ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ اے ڈی بلوچ۔ اے ڈی صاحب، وش اتکے مراگش ءَ۔ اے ڈی صاحب پجار ءِ محتاج نہ انت کہ دراجیں مدتے ءَ ڈرامہ کنگا انت، تھیٹر ہم کنگا انت، پی ٹی وی، ریڈیو و بلوچستان ءِ حوالہ ءَ آرٹسٹانی حوالہ کار ہم کنگا انت و چیئرمین سنگت تھیٹر ءِ کہ آ 30 40 سال ءَ برز اے تھیٹر ءَ دیما آرگا انت۔ و لہتے مئے واجہ ڈرامہ ءِ نام ءَ بگریں، ڈرامہ سک باز انت، دیگ تماشا، دوستین و شیرین، مست توکلی، رنگ باتیں کریں، وقت کا راگ، شہر نہ پرسان، مہمان، درنگ، پیر نہ پڑی، زند، روشنی، ماہم، اے ہم زندیں، پہلی بوند، بختاور، آتش، اے لہتیں ڈرامانی ما ذکر کو۔ تو آئی واجہ ءِ بازیں کاراں۔ تو ما اے ڈی بلوچ ءَ تھیٹر اور ڈرامہ کا سر بلوچستان ءِ حوالہ ما واجہ جست کنیں۔ واجہ، شرپدار وشکنوکاں، دگہ ازمکارے گوں ما ساڑی انت، ناصر ساحل۔ ناصر صاحب، وش اتکے مراگش ءَ۔ وش بات۔ طبیعت جوڑ اے۔ خیریت۔ ناصر صاحب ہم ورنائیں ازمکارے، تو آ ہم تھیٹر ءِ توکا گون انت، ڈرامہ ءِ توکا ہواریں گون۔ تو ناصر ساحل ءِ لہتیں ما ڈرامہ ءِ نام ءَ بگریں، دیگ تماشا، دوستین و شیرین، مست توکلی، پاکستان کالونی، خانہ، پاگل خانہ، مسیحا و دگہ بازیں۔ شرپداراں، انچو کہ تھیٹر، ڈرامہ زند ءِ چاگرد ءِ عکسے پدر بی، چاگرد، معاشرہ، زند ءَ ہر وڑیں واقعاتے بی، تو آ ڈرامہ و قصہ ءِ دروشم ءَ ظاہر بی۔ بندات ءَ اے ڈی صاحب، ما سرپد بوگ لوٹیں کہ تھیٹر بی یا ڈرامہ بی، ایش درستانی پشتا یک قصہ ئے ہستے، قصہ گوں تئی چاگرد و زند ءَ بندوکیں۔ اے چچو زند و چاگرد ءِ واسطہ المی انت؟ پیش تو ما ریڈیو پاکستان، مئے وتی ہالکی بوتہ، بعض وقت ما ادا کار کو۔ جی۔ شما منتوار کہ منا لوٹائینتگ۔ گپ ایش کہ ہرچی کہ تو گپ کتے، مئے چاگرد ءَ ایشی مزنیں کرد ہے۔ جی، جی۔ ہرچی کہ من نشان دے، آ تو درائیں کسے نا چاگرد ءِ مسئلہ مسائل ءِ جنجال ءِ یا دگہ گپاں ما تھیٹر ءِ ذریعے ڈائریکٹ عوام ءَ گپ کناں۔ جی، جی۔ تو آئی بہترین طریقہ ہمشی کہ مخلوق نندو کہ تو وتی کار ءَ کنے، جوائیں کارے کنے یا جوائیں کریکٹر کنے، تو مخلوق ترا مہر کنت، ترا چاپ جنت تئی واسطہ، تو آرٹسٹ دل بڈی بی بی۔ ظاہر ہے ما ہر تھیٹر یک میسج بی بی، مزن میسج۔ تو ما ایشی ءَ کسے نا پیش کنگ ءَ ہر وہد ءَ ہرچی کہ منی ڈرامہ بوت، تھیٹر ءَ یا ٹی وی ءَ، بعض ٹی وی ڈرامہ نوشتہ کرتہ، ما وت یاد نہ۔ تو تقریباً 1.5 لکھ، 1,500 ما، 150 ما کہ استے نا ڈرامہ نوشتہ کرتہ، 150 ما ڈرامہ رائٹر بوتہ، ڈائریکٹر بوتہ، ایکٹر، ایکٹنگ تو ما ہزار ڈرامہ کرتہ۔ جی، جی۔ بہرحال اے زندگی بہر ہے۔ تئی بنیادی شوق ءِ نیمگا چو اتکا تو اگہ ما ایشی کمیں وڑے بیسیکلی ما تھیٹر آرٹسٹ ہاں۔ تھیٹر سے۔ کل پیش ما تھیٹر کو، پدا ما ٹی وی شتگوں۔ تھیٹر کجا کو شروعات؟ ہمیں نا کوئٹہ۔ کوئٹہ تقریباً 73۔ اولی تو اولی تھیٹر، تھیٹر، 73۔ جی، جی۔ اے کیسے من اولی ڈرامہ ات، تھیٹر ات، بعد مخلوق پسند کو۔ ہاں۔ آئی شوق بڑھائینتا، بڑھائینتا، بعد ٹی وی شتوں۔ ٹی وی رند پدا ریڈیو آتوں، ادا میر محمد الفت صاحب ات، میرے سنگت ات۔ ہاں۔ آ منا لوٹائینتا، ما ریڈیو ہم باز کار کو، لیکن تھیٹر اور ٹی وی باز مزن منی کنٹریبیوشن ہے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، لازم اے مئے رہشون آں، خاص کر تھیٹر و ڈرامہ ءِ حوالہ یک مردمے مزنیں عمرے پورے زند یک کارے ءَ بدنت تو لازم آ پختہ بی، آ تجربہ کار بی، تو اے نوک بائندیں واسطہ تجربہ ءِ وسیلہ۔ نوں ما گیشیں جست کنیں وتی مہماناں۔ ناصر صاحب، ترا اے نیمگا شوق چون بو؟ او تو وتی بنیادی شوق ءِ حوالہ، وتی رہنمائی، رہشونی، استادی کہ باز کیا کتا، تو مارا سرپدی دے۔ خو اصل ءَ ما پیش ءَ یتکو ما چائلڈ آرٹسٹ بوتگو۔ باز کسان بوتگو۔ پی ٹی وی ءَ ریڈیو ءَ؟ تھیٹر ءَ سر۔ تھیٹر ءَ چی؟ تھیٹر ءَ چی سر۔ ہاں۔ کسانی ءَ چی ما کار کرتو کرتو پدا استاد، ہاں۔ استاد مئے محترم ءَ۔ ما استاد ءِ گوما باز کار کو۔ 2001 ءَ، 2001 دو بوتا نا استاد، ادارہ ثقافت ءَ۔ ہاں۔ ادا ما کار کو، یک ڈرامہ بوتا، بیٹی ڈرامہ۔ بیٹی ڈرامہ۔ آئی ءِ تہ منی مزاکیہ رول بوتا۔ مزاکیہ۔ نوکر کریکٹر۔ بلے کسان بوتے تو عمر کسان، ہاں۔ ہاں۔ منی رول بوتا نوکر رول بوتا۔ انچو یک استاد بوتا، من گوشت، اے وڑ جناح روڈ والا ہو۔ من گوشت، بھائی، تو اے کنگ کنے؟ نوکر کریکٹر تھیٹر باز سختی کریکٹر ہے۔ تو کنگ کنے؟ اور سر ما کوشش کنا۔ ما ریسل کو 15 روچ، 20 روچ ریسل بوتا۔ پدا ما کار کو، ہمودا چہ پی ٹی وی باز پروڈیوسر یتکا، مار گوشتا، بھئی تو بیا۔ ٹی وی ءَ بیا۔ پدا ما شتو ٹی وی ءَ، ٹی وی ءَ باز کار کرتا۔ اے ڈی صاحب ءِ ڈرامہ ءَ تا، ریاض بلوچ ءِ ڈرامہ ءَ تا، اعجاز بلوچ ءِ۔ باز کار کرتگے بس۔ ہاں، باز جوان۔ جی شرپداراں، لازم تھیٹر زند و چاگرد ءَ چہ بندوک ایں۔ تو آئی ءِ دیمروی ءِ واستہ 25 سال ءَ پد پدا تھیٹر نوری نصیر خان آڈیٹوریم ءَ بندات بوتا۔ یک ماہ ساری یک جوانیں سلسلہ ءَ، ایشی توکا یک بلاہیں ٹیم ورک ءَ، مئے سیکرٹری ءِ مستریں رول ءَ کہ آئی ءَ اجازت داتا، پدا داؤد ترین بہ بی، اے دگہ ہمکار بہ باں، و پدا اے ڈی بلوچ زیانی مزنیں جہدے کہ آ اے کار ءَ دیما برگا۔ واجہ انچو کہ انچو وقت ءَ بعد پہ درمیان ءَ اے وڑیں حالت و جاورے پیدا بوگ کہ یک ماحولے جوڑ بی، پرچہ کہ ہما کہ ازمکاریں آ وتی کتارسس ءَ لوٹی، رائٹر نبشتہ کن، آئی ءِ کتارسس نبشتہ بی، ازمکار ازم ءِ درشانی ءَ کن، آئی ءِ وشی و شادمانی ہمودا بی۔ یکے وشیں کہ آئی ءَ یک معاوضہ رسی و دومی ایشی کہ مردمانی داد رساں، دومی آئی دل ءِ توکا اندری طور ءَ یک وشی رسی۔ و ایشی ءَ چہ یکے دور بی، آئی ءِ نقصان بی۔ معاشرہ ءِ واسطہ، خاص کر مئے معاشرہ ءِ توکا بدامنی ایں، یکے دومی برداشت، اے وڑیں چیزانی دیمروی چہ وڑیں اہمیتے داریت کلو؟ من گوشگا کہ ما افتتاح نوکو، اصل گپ ایش بوتا، اسلام آباد میں شتگوں، تو ادا ڈی جی پی این سی ءَ ما گپ کو کہ میں ڈرامہ کنگ لوٹاں۔ تو آ گوشتے، یار، حالات شما خراب ہیں، تو مہ کرے۔ من گوشت، نہ، ہچ نہیں، مسئلہ نہیں، تو منا اجازت بدے۔ تو آ اجازت دات، نصیر بلوچ شکر گزاراں کہ آ پی این سی ءِ ادا نمائندہ ہے۔ آ منی باز کمکی کتا، تو اولی ڈرامہ کہ است 25 سال رند، مست توکلی من داستان یک پیش کو۔ تو آ انکس، مطلب، مشہور بوتا۔ باز مشہور بوتا کہ ایشی کہ تنا بازیں جاگہ ایشی نیوز چلتا، بی بی سی، جرمن ٹی وی، او ادا پاکستان تو درائیں اخبار تا، دگہ چینل تا باز ایشی کسن ویلکم کو، او منی اے جہد ات کہ بھئی اے تھیٹر ادا شروع بی۔ تو اللہ ءِ لکھ لکھ شکر، آئے رند پدا فیسٹیول بوتا، ہشت ڈرامہ ما پیش کو، سنگت آ دگہ دگہ تنظیمات، منی ہم یک ڈرامہ دیکھ تماشا، آئی رند علی مینگل صاحب یک باز بہترین ڈرامہ جوڑ کرتا، بہترین، ہر چیز کس کی تعریف کرے کم ہے، تو آ من یاد ہے، ظاہر ہے آ مزن یک داستان ہے، اور داستان کار کنگ باز مشکل کار ہے۔ تو آ ہم بہترین ڈرامہ ات۔ نوں انشاءاللہ دگہ سنگت ہم تیاری کنگ ہے، ما وت ہم تیار ہیں، انشاءاللہ دگہ فیسٹیول ہے کنین۔ و انشاءاللہ بازیں ہمے سنگت منی کائنت، آرٹسٹ کائنت، رائٹر جوڑ بنت یا ڈائریکٹر ہے، کل موقع رسی تو چار پیسہ کٹی تاکہ ایشی زندہ آسرات بہ بی۔ باز جوان۔ ناصر جان، تو یک ڈائیلاگے یاد بکن، مزاحیہ بوئی یا کجام بھی حوالہ بی، ما ترا جست کنیں، تو ذہن ءَ داچن۔ شرپداراں، انچو کہ مجلس دیما روان انت تو لازم ایشانی دیمروی دیگ، خاص کر آرٹ فن ءَ را دیما دیم برگ چاگرد ءِ واستہ المی ایں، معاشرہ ءِ واستہ المی ایں۔ و ایشی توکا باز وشی بی، نزیکی بی مردمانی درمیان ءَ۔ پدا بلوچستان ءِ اولا کوئٹہ پدا ملٹی کلچر ایں، ملٹی زبان ءَ مختلف ایں، تو آ زبان دیمروی بی، دومی زبان ءَ سرپد بے زان ئے۔ تو مجموعی طور ءَ اے وڑیں چیز سک المی ایں، اگیں مہ بی دگہ نشہ، دگہ بدی، بدکاری، دگہ بازیں چیز بی۔ ناصر جان، ہمے وڑا من فرمائشی تئی یک ڈائیلاگے کجام بی، کجام بی ڈرامہ بی ترا یاد انو آہگائیں، ہمے شرف۔ گڑا یک ڈرامہ بوتا، براہوئی تا، بودلا بادشاہ۔ بودلا بادشاہ۔ تو مزاحیہ ہیروئنی کریکٹر۔ ہاں، اچھا، ہیروئنی کریکٹر۔ ارے ژندوبند منی نام بوتا، ژندوبند منی نام ایر کو ماما قادر حارث ءَ، اچھا، مرحوم ماما قادر حارث ءَ۔ تو آئی تو منی ہیروئنی کریکٹر۔ انت سے بابے، نے تو بسس کنے خواہفیس خیر تو ارے یا نا؟ دا پیسہ غاتنا تختن تو کن تو پیسہ باز کنا یار۔ اچھا، کریکٹر بوتا۔ باز جوان، باز جوان۔ شرپداراں، ما مئے